وڊيو 1 السلام عليڪم دوستون ايم سي ايڇ سنڌي چينل تي توهان جو وڏو ڀليڪر آ اڄ اسن هڪ گهڻي ضروري موضوع تي گل ڪندسي پريگننسي جي دورن ڇا کون چهيدا آ جيڪر توهان نوي مان بنن والي اهيو يا توهان جي گهر ۾ ڪوئي پريگننٽ آ تان اها گل ضرور ٻڌو اڄ اسن ڪجهه اهيون گلون شيئر ڪنداسي جو گهني مائون کي خبر نهي هونديون اهي هلو تان شروع ڪيون ٿا. پريگننسي ۾ صرف مان ناهي کندي آ بچرو وي انهي خوراڪ کن آثر وٿو آ جو توهان کائو ٿا ان سان بچري جون هڏيون، دماغ ۽ صحت جي بنياد بندي آ انهي ڪري صحيح خوراڪ گهاني ضروري هوندي آ. ڊاڪٽرز وي اها گل ڪندا اهين ته پريگننسي ۾ کڙو صرف پيٽ ڀرڻ لئي ناهي بلڪه بچي جي صحت لا هوندو آ. پاڪستان پلسم گهنن پريگنانتي عورتن کي آئرن جي ڪامي هوندي آ ۽ اهي بچي جي صحت کي ويهه متاثير ڪري سگهي ٿي. هاڻي گل ڪيون ٿا انهن پنج ضروري شين جي جو پريگننسي ۾ مددگر ٿي سگهن ٿيون. نمبر 1، دالون ۽ دليو، مسور جي دال، چانا ۽ لوبيا فولڪ ايسڊ ۽ آئرن جو سٺو ذريعو اهي. فولڪ ايسڊ بچري جي دماغ ۽ ريري جي هڏي جي ڊولپمينٽ ۾ اهم ڪردر ادا ڪندو آ، خاص طور پر هرين مهينو ۾ روزاني هڪ ڪٽوري دال شامل ڪران سرو آپشن ٿي سگهي ٿو. نمبر 2، کير ۽ ڊيري جيون شيون. کير، دهي ۽ پنير ڪلسيم دندا اهين. پريگننسي ۾ بڇري جيون هڏيون ۽ دانت ڊولپ ٿيندا اهين. اس لاء ڪيلسيم ضروري هوندو آ. جيڪر کير پسند نه هجي تان دهي يا لسي وي هڪ سٺو آپشن ٿي سگهي ٿي. نمبر 3، انڊا. انڊو پروٽين، وائٽمن ڊي ۽ چولين جو ذريعو آ. اهو بڇري جي دماغ جي گروٿ لئي فائديمند ٿي سگهي ٿو. اڪثر لوگ اڀريل انڊو پسند ڪندا اهين. نمبر 4، هريون سبزيون، پلڪ، ميٿي ۽ ٻيون هريون سبزيون آئرن ۽ فولاد ڏينديون آهن. پريگننسي ۾ خون جي ڪمي عام مسئلو ٿي سگهي ٿو. هريون سبزيون کي ليمون يا ٽماٽر سان گڏ کائڻ آئرن ابزارب ڪرڻ ۾ مدد ڪري سگهي ٿو. نمبر 5، پني ۽ فلوئڊز، پريگننسي ۾ پني جي مقدار پوري رکڻ ضروري هوندو آ. پني گهٽ پيئڻ سان ٿڪاوت، قبض يا ٻيون تڪليفون ٿي سگهن ٿيون. جيڪر سڏو پني سٺو نه لڳي تان ليمون پني، لسي يا ٻيون گهروليون شيون وي ٽرائي ڪري سگهه جان ٿيون. هنئي گل ڪيون ٿا ڪجهه اهيون شين جي جنهن کان بچنا سٺو آ. ڪچو گوشت يا ڪچو اندو نه کائو. چانهه ۽ ڪافي حد کن زياده نه پيئو. بازار جيون پروسيسڊ ۽ پيڪڊ شيون گهٽ رکو. ۽ سڀ کان ضروري گل ڪوئي وي دوا ڊاڪٽر جي صلاح کان بنا نه وٺو. سنڌ جي ڪئي گهرن ۾ پريگننٽ عورت کي صرف گهي، مني ۽ کير ڏتيو وندو آ، اهي وي ٺيڪ اهين پر صرف اهي ڪافي ناهي هوندا اهين. دال، اندو ۽ هريون سبزيون کي وي روزاني خوراڪ جو حصو بنايو. گهر جي بزرگن سان پيار سان گل ڪيو ۽ ڊاڪٽر جي صلاح کي وي اهميت ڏيو. ايج اسن گل ڪئي ته پريگننسي ۾ دال، کير، اندو، هري سبزي ۽ پني گهنا ضروري اهين. ڪچي خوائي، زياده ڪيفين ۽ بنا صلاح جي دوائن کان بچنا چاهيدا آ. جيڪر توهان کي اها معلومت فائديمند لڳي هجي تان ايم سي ايڇ سنڌي کي سپورٽ ضرور ڪيو ۽ اها وڊيو ٻيون مائون تي وي شيئر ڪيو. اڳلي وڊيو ۾ اسن گل ڪنداسي ڊليوري کن بعد مان جي ديک ڀال بري. الله حافظ. پنهنجو خيال رکجو.